لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 8-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە شەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئۈچىنچى روتا رەھبەرلىكىنىڭ، ئۈچىنچى باتاليون رەھبەرلىكىنىڭ، ئوقۇغۇچىلار تەشكىلاتى، ئۇيغۇر ئوقۇغۇچىلار تەشكىلاتى، ئۈچىنچى باتاليون تەشكىلاتىنىڭ مۇھىم تىلغا ئالارلىق پائالىيەتلىرىدىن بولغان ۋاڭ ماۋنىڭ ئۈچ قارا يىپ نەزەرىيەسى سۆزلەنگىنىگە 2 يىل تولۇشى مۇناسىۋىتى، يەنى 1968-يىلى 5-ئاينىڭ 27-كۈنى چوڭ يىغىن ئېچىشنى پىلانلاپ، ئۇنىڭ يەتكۈزگەن زىيانلىرىنى پاش قىلىش مەقسىتىدە فېۋرالدا مۇھاكىمە قىلىنىپ، قارار ئېلىنغان ئىدى. ئوقۇغۇچىلار تەشكىلاتىنىڭ ئىشخانىسىدا ئوقۇغۇچىلار، ئۈچىنچى باتاليون ئوقۇغۇچىلار تەشكىلاتىنىڭ رەھبەرلىكى يىغىن ئېچىپ، مۇشۇنداق قارار، يەنى 5-ئاينىڭ 20-كۈنى ئىلى چۆچەك ۋەقەسىنى خاتىرىلەش، شۇنداقلا ۋاڭ ئىنماۋنىڭ ئۈچ قارا يىپ دېگەن نەزەرىيىسىنى تەنقىدلەش ئۈچۈن چوڭ يىغىن ياكى نامايىش ئۆتكۈزۈش قارارى ئېلىنغان ئىدى. بۇ قارار مۇنداق بولغان: بىرىنچى چوڭ يىغىننى ئۈرۈمچى شەھەرلىك 14-ئوتتۇرا مەكتەپ مەيدانىدا ئۆتكۈزۈش. ئىككىنچى يىغىنغا ئۈرۈمچى شەھىرى ۋە ئەتراپتىكى زاۋۇت، كارخانىلار ئىشچى-خىزمەتچىلىرىنى قاتناشتۇرۇش. ئۈچىنچى، بارلىق ئالىي ۋە ئوتتۇرا مەكتەپ، ئوقۇش ئورۇنلىرى، مەكتەپلەر ۋە ئىدارە تەشكىلات ۋەكىللىرىنى قاتناشتۇرۇش. تۆتىنچى، مەزكۇر يىغىننى پەقەتلا ئۈچىنچى باتاليون رەھبەرلىكىنىڭ تەشكىللىشى بىلەن ئۆتۈشنى مۇقىملاشتۇرۇش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالاتتى يىغىننىڭ قارارى. بۇ قارار ئېلان قىلىنغاندىن كېيىن، مارت ئېيىدا، يەنى 3-ئايدا ئۈرۈمچىدىكى ئوقۇغۇچىلار، ئىشچى-خىزمەتچى ۋە باشقا ھېسداش تەشكىلاتلار ۋەكىللىرى تەكلىپ قىلىنىپ، يىغىنغا تەييارلىق قىلىش ھەيئىتى قۇرۇلدى. ھەيئەت تەركىبى بىخەتەرلىككە مەسئۇل خادىملار تەيىنلەندى. ئاپرېلنىڭ يا 4-ئاينىڭ بېشىدىكى تەييارلىق ھەيئەت يىغىنىدا چوڭ يىغىندا سۆزلىنىدىغان نۇتۇق تېكىستلىرى تەييارلاندى. توۋلىنىدىغان شوئارلار، لوزۇنكىلار كۆرۈپ چىقىلىپ، تەستىقلاش ئۈچۈن يىغىن ئىشتىراكچىلىرىغا سۇنۇلدى. سۆزگە چىقىدىغانلارنىڭ تىزىملىكى تۈزۈلۈپ، ئۇلار نۇتۇق تېكىستلىرى بىلەن ئوبدان تونۇشۇپ، تېكىستتىن چەتنەپ سۆزلىمەسلىك، تەستىقلانغاندىن باشقا شوئارنى توۋلىماسلىق ھەققىدە ئەسكەرتىلدى. ئۈرۈمچى 14-ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىغا يىغىن مەيدانىغا سەھنە ياساش، مەكتەپ ئىچى ۋە ئەتراپىنى شوئارلار بىلەن بېزەش تاپشۇرۇلدى. 17-ماي يىغىن ئېچىلىپ، 5-ئاينىڭ 17-كۈنى يىغىن ئېچىلىپ، ئۈرۈمچىدىكى ھەر قايسى ئاممىۋى تەشكىلاتلار ۋەكىللىرىنىڭ پىكىرلىرى ئېلىندى. ئۇلار يەكدىللىك بىلەن ئۈچىنچى روتا رەھبەرلىكىنىڭ مەۋقەسىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. قوشما بايانات ئېلان قىلدى، يەنى بىرلەشمە بايانات ئېلان قىلدى. 2 كۈن ئۆتمەيلا، 5-ئاينىڭ 19-كۈنى ئۇنىۋېرسىتېتقا شىنجاڭ ھەربىي ئوكروگى، شىنجاڭ ھەربىي رايونى، 707-3-35 بەلگىلىك ھاۋا ئارمىيە قىسمىنىڭ شتاب ۋەكىللىرى، شىنخۇاشې مۇخبىرلىرى، خۇڭۋېيبىڭ تەشكىلاتلىرى رەھبەرلىرى چاقىرىلىپ، 27-ماي، 1968-يىلى 5-ئاينىڭ 27-كۈنىدىكى چوڭ يىغىننىڭ كۈن تەرتىپى ۋە يىغىن ئۆتۈشۈش ۋە يىغىننى ئېچىش توغرىسىدىكى قارارلار تونۇشتۇرۇلدى. ئەپسۇسكى، 23-ماي كۈنى، يەنى 1968-يىلى 5-ئاينىڭ 23-كۈنى ئۈچىنچى باتاليون ۋەكىللىرى چاقىرتىلىپ، 5-ئاينىڭ 27-كۈنىدىكى چوڭ يىغىننى ئۆتكەزمەسلىك توغرىسىدا ئاگاھلاندۇرۇش ئېلان قىلىندى. 5-ئاينىڭ 25-كۈنى، 1968-يىلى 5-ئاينىڭ 25-كۈنى جوۋ ئېنلەينىڭ بۆلگۈنچىلىك خاراكتېرىدىكى بۇنداق يىغىننى ئۆتكۈزۈشكە قەتئىي يول قويماسلىق توغرىسىدىكى كۆرسەتمىسى ئۈچىنچى باتاليون رەھبەرلىكىگە يەتكۈزۈلدى. مانا بۇ خىتاي مۇستەملىكىچى ئالىي رەھبەرلىكىنىڭ جاھانگىرلىك ئەپتى بەشىرىسىنىڭ ئاشكارا كۆرۈنۈشى ئىدى. شۇنىڭدىن كېيىن بارلىق ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ئۈچىنچى روتىغا تەشۋىقات ھۇجۇملىرى باشلاندى. تۈنۈگۈنلا ۋاڭ ئېنماۋنى قەتئىي يوقاتمىسا بولمايدۇ دەپ چۇقان سېلىپ كېلىۋاتقان رادىيو كارنايلار بىردىنلا ئۆزگىرىپ، يولداش ۋاڭ ئېنماۋنىڭ ھەم ئىمىنوف ئېقىمىدىكىلەرنىڭ ئەكسىلئىنقىلابىي يىغىن ئۆتكۈزۈشىگە قارشى ئىكەنلىكى توغرىسىدىكى كۆرسەتمىلىرىنى ئۇيالماستىن توختىماي تەكرار ئېلان قىلىشقا باشلىدى. مۇشۇ جۈملە سەل مۇجمەل بولۇپ قاپتۇ، شەمسىدىن ئابدۇرېھىم دوستۇم. بۇ ئاڭلىتىشلاردا مەشھۇر دىكتور خانىم ئايشەم كېرىمدەك ئارتىسلاردىن پايدىلاندى. تەھدىت ۋە قورقۇتۇشلار بىكار ئېيتىلمىغان بولۇپ، ئۇلاردىن قان پۇرىقى سىزىلىپ تۇراتتى. تەشۋىقات تەدبىرلەر ۋە تەشۋىقات ۋە تەرغىباتلارنىڭ ئۆزى بىكاردىن ئېلىپ بېرىلمىغان، بۇنىڭدا بىر قان ھىدى كېلىۋاتاتتى. مۇشۇ ئەھۋالنى ئىنابەتكە ئالغان ئۈچىنچى باتاليون ئوقۇغۇچىلار تەشكىلاتى 1968-يىلى 5-ئاينىڭ 26-كۈنى كەچتە تەييارلىق ئەزالىرىنىڭ پەۋقۇلئاددە ھالەت مۇناسىۋىتى بىلەن ئالاھىدە يىغىننى چاقىرىپ، پەۋقۇلئاددە يىغىن چاقىرىپ، كەسكىن ۋەزىيەتتىن چىقىش يوللىرىنى مۇزاكىرە قىلىپ، بىرىنچى شۇ كېچىنىڭ ئۆزىدە جوۋ ئېنلەي بىلەن تېلېفون ئارقىلىق بىۋاسىتە سۆزلىشىشنى قولغا كەلتۈرۈش. ئىككىنچى، ئەگەر جوۋ ئېنلەي ھەقىقەتەن يىغىن ئۆتكۈزۈشكە قارشى پىكىر بىلدۈرگەن تەقدىردە، تەدبىرنى ئۆزگەرتىپ، يىغىننى نامايىش شەكلىدە ئۆتكۈزۈش. ئۈچىنچى، كېيىنكى ۋاقىتتا شارائىت يار بەرگەندە يىغىن ئۆتكۈزۈش ھوقۇقىنى ساقلاپ قېلىش قاتارلىق مەزمۇنلاردىن ئىبارەت بىرلەشمە بايانات ئېلان قىلىنىپ، رادىيودا ئېلان قىلىندى. بۇ رادىيو دېگەندە، بۇ رادىيو ھېلىقى زۋۇك دەيسىلەرغۇ، زۋۇك دەيمىز ئۇيغۇرچە. ئۇ ۋاقىتتا مەدەنىيەت ئىنقىلابى ئۆگزىلەردە، دەرەخ-دەرەخلەردە ھەر كىم، ھەر كىم ئۆز ئالدىغا قۇرۇۋالاتتى. ئوقۇغۇچىلارنىڭ، يەنى ئۈچىنچى باتاليون ئوقۇغۇچىلارنىڭ پۈتۈن مەكتەپ ئىچىگە ئاڭلىتىدىغان ناھايىتى جاراڭلىق رادىيوسى ئەمەلىيەتتە زۋۇك، زۋۇك ئارقىلىق مۇشۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسى ئۇيغۇرىستان ئۇنىۋېرسىتېتى مەكتەپ ئىچىگە ۋە ئەتراپتىكى ئاھالىلارغا ئاڭلىتىپ تۇراتتى. ھازىر دېيىلىۋاتقان رادىيو دەل مۇشۇ رادىيو، ۋەتەنداشلار. رادىيودا ئېلان قىلىندى. 5-ئاينىڭ 27-كۈنى ماي ئەتىگەن سائەت 10لاردا، 1968-يىلى بېيجىڭ بىلەن سۆزلىشىش ئەمەلگە ئاشتى ھەمدە يىغىننى نامايىشقا ئۆزگەرتىلدى. دېمەك، جوۋ ئېنلەي يول قويۇشقا مەجبۇر بولدى دېگەن گەپ. مۇشۇ يىغىن جوۋ ئېنلەي بىلەن تېلېفون ئارقىلىق سۆزلەشكەن كىشى ئۇيغۇرنىڭ بۈيۈك شائىرى، رەھمەتلىك ئوسمانجان ساۋۇت مېنىڭ ساۋاقدىشىم ئىدى. بىر پارتا ساۋاقدىشىم ئىدى. ئەدەبىيات 66دە بىر پارتا ساۋاقدىشىم ئىدى. رەھمەتلىك قازا قىلىپ كەتتى. 2013-يىلى 10-ئاينىڭ 18-كۈنى قازا، 17-كۈنى قازا قىلىپ كەتتى. يىغىن ئۆتىدىغان جاي ھەربىي ئوكرۇگ، شىنجاڭ ھەربىي رايونى، 7335 ھاۋا ئارمىيىسى قىسمىدىن تاشقىرى، بىڭتۈەن قوراللىق قىسىملىرى تەرىپىدىن قاتمۇقات مۇھاسىرىگە ئېلىنىپ، نامايىشقا قاتنىشىش ئۈچۈن كېلىۋاتقان تەشكىلاتلار ئەمەس، ھەتتا ئاددىي ئاھالىنىڭمۇ بۇ رايونغا ئۆتۈشى، يەنى غالىبىيەت يولى تەرەپكە ئۆتۈشى چەكلەندى. شەھەردە قاتناش توختىتىلدى. مۇشۇ ئەھۋاللارغا قارىماستىن، نامايىشقا 150 مىڭدەك ئادەم يىغىلدى. مەن يېقىندا مۇشۇ توغرىدا يېزىپ، دەسلەپتە 15 مىڭ دېدىم، ئەتراپتىكى قوشۇلغان كىشىلەر بىلەن 25 مىڭ دېدىم، مەن بۇنى ئاز ئېيتىپتىمەن. ھازىر بۇ يەردە شەمسىدىن ئەپەندى، ئابدۇرېھىم شەمسىدىن ئەپەندى تولۇق ئېيتىپتۇ، 150 مىڭدەك كىشى مەيدانغا يىغىلدى. نامايىشقا كىرىدىغان كىشىلەر، كىرمەيدىغان كىشىلەر، ھېسداشلىق قىلىدىغان كىشىلەر، قوللايدىغان كىشىلەر، ئوقۇغۇچىلار، شەھەر ئاھالىسى، يېزا، قىشلاقتىن كەلگەن ئاھالە. شۇ ۋاقىتتا بۇ ئوقۇغۇچىلار، يەنى 3-باتاليون تەشكىللىگەن نامايىشقا 150 مىڭدەك ئادەم يىغىلدى. مەن مۇشۇنداق يېزىپ، بەتكە قويۇپ بەرگەندىكىن بەزىلەر يالغان دېدى. مەن سىلەرگە ئېيتىپ قوياي، ئەپەندىلەر، ئەگەر ناماز ئوقۇساڭلار، ئۈستۈڭلاردا خۇدا تۇرۇپتۇ. سىلەر بۇ ئىشقا قاتناشقان ئەمەس. سىلەر بۇ ئىشنى تەشكىللىگەن ئەمەس. سىلەر بۇ قاتاردا ماڭالايدىغان ئادەملەر ئەمەس. يا بىرىڭلار شۇ ۋاقىتتا تۇغۇلغان ياكى تۇغۇلمىغان ئادەملەر. بىر ئادەم ئۆزى قىلغان ئىشنى خۇدانى بېشىدا قويۇپ تۇرۇپ، راستچىللىق بىلەن سۆزلەۋاتسا، ئۇنى يالغان دېسەڭلار، سىلەرنىڭ ھەم ئاناڭلاردىن تۇغۇلغانلىقىڭلار يالغان بولىدۇ، ئەپەندىلەر. مەن مۇشۇنچىلىك ئېيتىپ قوياي جۇمۇ. سىلەر مۇشۇ ئىشنى يالغان دېسەڭلار، سىلەرنىڭ ئاناڭلاردىن تۇغۇلغانلىقىڭلار ھەم يالغان بولىدۇ. 150 مىڭدەك ئادەم يىغىلدى. بۇ ئەسلى مۆلچەردىكىدىن بەش ھەسسە كۆپ ئىدى. دېمەك، پۈتۈن ئۈرۈمچى شەھىرى، پۈتۈن ئۇيغۇر ئاپتونوم رايونى شۇ كۈنى لەرزىگە كەلدى. ھەممىسى، پۈتۈن خەلق ئورنىدىن دەس تۇردى، دەۋرىڭ ۋەتەندىشىم. بۇنىڭ سىرتىدا گۈل دەستىلەرنى كۆتۈرۈپ كېلىپ، كۆزلىرىدە ياش. گۈل دەستىلەرنى كۆتۈرۈپ كېلىپ، كۆزلىرىدە ياش. لوزۇنكا كۆتۈرۈپ تۇرغان بوۋاي-مومايلارنىڭ سانىمۇ كەينى-كەينىدىن كۆپىيىشكە باشلىغانىدى. نامايىش قوشۇنى ئۈرۈمچىنىڭ ئازادلىق يولى بويلاپ، تاكى خەلق تىياتىرىغا قەدەر بىر نەچچە كىلومېتىرلىق زور كولوننا بولۇپ شەكىللەندى. ئەنە شۇ زۇلمەتلىك مۇدھىش شارائىتتا بىر تۈركۈم ئوت يۈرەك ياشلىرىمىزنىڭ ياكى ئوقۇغۇچىلىرىمىزنىڭ يېتىشىپ چىقىپ، ئۇيغۇر خەلقىنىڭ مۇستەقىللىققا ئېرىشىش ئۈمىدىنى كۈچەيتكەنلىكىدىن ھەقلىق ھالدا پەخىرلىنىشكە ئەرزىيدۇ. ئەلۋەتتە. ئەلۋەتتە شۇنداق. شەمسىدىن ئابدۇرېھىم ئەپەندى. بۇنىڭ قاراپ قويۇشۇم، ئاچتىممۇ، ئاچمىدىم مىكروفوننى، شۇ چۆچۈيدىغان بولۇپ قالدىم، ۋەتەنداشلار. بۇ ياشلىرىمىزدىن سۆيۈنگەن مىللىي قەھرىمانىمىز مۇھەممەت ئىمىنوف مۇنداق دېگەن: سىلەر ياشلاردا قاراملىق ۋە قىزىققانلىقنىڭ بولۇشى تەبىئىي. ئەمما ھازىرقى شارائىتتا قىزىشىپ ۋە ھېسسىياتقا بېرىلىش بىلەن كۆپ ئىش قىلىپ، باشقا ئېلىپ چىققىلى بولمايدۇ. مەن سىلەرنىڭ بۇنىڭدىنمۇ كۆپرەك ۋە چوڭراق ئىشلارنى قىلىشىڭلارغا ئىشىنىمەن. شۇنداق، رەھمەتلىك ئىمىنوف بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىدا ۋاشىنگتون شەھىرىدە بىز شۇ سىزنىڭ ۋەسىيىتىڭىز بويىچە شۇ ئىشلارنى قىلىۋاتىمىز. سىلەرنىڭ بۇنىڭدىنمۇ كۆپرەك ۋە چوڭراق ئىشلارنى قىلىشىڭلارغا ئىشىنىمەن. چۈنكى سىلەرنىڭ ئاراڭلاردا ئاجايىپ ياراملىق بالىلار بار ئىكەن. 20 ياشلىق، 21 ياشلىق، 22 ياشلىق بالىلار ئىدى. مانا شۇنداق ئاجايىپ ۋەتەنپەرۋەر رەھبەرلىرىمىز يېتەكچىلىك قىلغان، ئۇيغۇرىستاننىڭ تولۇق مۇستەقىللىقىنى نىشان قىلغان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا مەخپىي تەشكىلات بولۇپ قۇرۇلغان ياكى ئوچۇق ئېيتقاندا، 1960-يىلى 12-ئايدا قۇرۇلغان ئۇيغۇرىستان خەلق ئىنقىلابى پارتىيەسى 70 يىلدىن بۇيانقى ئەڭ چوڭ ۋە تەسىرلىك بولغان ئوقۇغۇچىلىرىمىزنىڭ 1967-يىلى ۋە 1968-يىللاردىكى كۈرەش ھەرىكىتى توغرىسىدا بەزىلەر قالايمىقان گەپ تارقىتىشقا باشلىدى. بۇ ئاخىرقى جۈملىڭىز ياراشماپتۇ، مەن تەنقىد قىلاي سىزنى، شەمشىدىن. ئابدۇرېھىم ئەپەندى، كىم ئۇ؟ سىز، بىز قىلدۇق بۇ ئىشنى، ئۇنىڭغا باھا بېرىدىغان كىم ئۇ؟ جۈملىنى ماشۇنداق ئىشلىتەمدۇ؟